رومي معرف عسرته نايتن ساي حيلي بنايتن ساي حيلي خاد احنا ترخيبنا هنا كبرني يسوس يكون بنايتن ساي حيلي انت رخيبنا هنا دحنت eternal salvation زلا عالماوي زخونه دحنلت بكريستوس يسوع تنساينا رخيبنا سلامنتاي انت الكومني يسوع كريستوس زموتولو مخنيات موت نحاده غزي نعوارو نزلا عالم كسعرو يموت يسوع موت نموت انت غبرو يسعير موت يسوع نموت انت غبرو نزلا عالم انت غبرو خسعرو اسمرو ليزيا موت كبرني يسيون تسعيري موت انت جيريو تسعيري ناي موت فرح ذات سواين عن نحنا يبلنا بزح حسابات ريخم ما لهم اتعابي زفرحهم نجر انتاي انتلكم نبز عالم موت يزبلك ابز مدر الزنبرو سبات كلهم من يحزوهم كيد انتلكم ني حيال زبال موت حيال ابز مدر الزنبرو حيالان جغان زبالو حيالان ساينتيست زبالو حيالان جينيس زخونو سبات زنبرو سبات نزا مدر تقموا زخونو زنبرو سبات موت قديمو سلامتاي تتباهيلو موت حيال ناي موت حيل انت تردينا موت بايزوي ابطقانا زلو سب نزل عالم يزفليلنا مش فور اكزامبل زموت سب انت داهاليو زموت سب دغين كخم زيت نخبر قطنيا بزح حسب اندوم زعاموت بتعمي عبي خفد زبل ነገር ዝርድኦ ማዓስከም ዝኾነ ነግረኩም ሓደ ጥቆም ዘሎ ሰብ ከመውት ከሎ ካላይ ከኣ ዝፈልጥዎ ሰብ ምስ ሞተ ናብ ቀብሪ ክኸዱ ከለዉ ሽዑይ ናይ ሞት ሓይል ዝርድኦ دحرا إذا سوى كوا بس حاله سبعين يا زخون كبرني يسجون قبر خبر بس حال قال ما لي بس هايلين بقى يوالا بناس شكار صوص نبرة أبو خبر حاله خمسة عيلز مسموت يزرع زرع أنت إزبار يتيايل تفاعل أطبعتي لا أنت إزبلو موت نعاون كوسد كايزبلو أو كربا جيتري كلا بلو خبر خلو تايزبل يا بقى نحنا قلنا كوسين شجرتك هنا زي عبير ذهب الناس زي كوي تتقمنا لوني بلك እግዚአብሔርኮ ቢሆት ከነበር ዝገበረናኮ ይገርም ይብለክ ስለምንታይ ሞት አብ ቅድሚ ይራአ አይሎም ስሙት ሞት ሐያል ክንደዛ አክል ሞት ሐያል ከም ዝኾነ ተተረዲእካ ትንሳኤኻ እንደኔ ሐያል ከም ዝኾነ خبرهلكم يخبرني ይዝው ስለዚህ ሐያል ዝበሃል ዘፍርሕ ዝነበረ እንደቅ ሰባት ኩሉ ፍርሒ ፈጢሩሎም ኣብ ልዕሊኦም አርዑት ኮይን ከምባርያ ገይሩ ዝቀጽዕን ዝነበረን ኣብ ናይ ሞት ፍርሕ ግን ኢየሱስ ክርስቶስ ሰቢሩልና خبرني ይዝው أنا قلنا برومي معرف شو عطر مخاري زخونة مجمرة بزع عمود كنا نقولكم بزع تنسيق نقولكم توليلنا أنا بعبراوي أنا معرف أربعة ما إنه معرف كل توصل عسرت أربعة زول الحساب نخيد مو متحف قدسنا بزعبان يموت حيل كندينا كم زخونة زنقرنا نقول كن الزرارة بينا دحرينا برومي معرف عسرت بموت كريستوس نحنا نزل العالم كم زدحنا بتنسى يسوع نحنا نزل العالم كم صدقنا الزارب النقل كريكم نزل العالم صديقنا يعني حواتي هاللويا never حتى بلنا لو من تخدنا لو من تموتنا عنا موت مسجاجرين أمبر زفرار حنا يكون الموت كويس سناي نبي هاتخي أنتوا بيت كهتمايل كنت هاتول كل جزء نبي يسي هاتول مش سلام أنت موت سلست سفر كوي قدام كقدم جوا قدام وان كه نبي هاتخي أنت تبايل كنت هاتبل أي فلتني هاتبل نبي هاتخي أنت تبايل أنا I don't know سيقول الله تتباهيلهم نبى سرح سلة زي بلين أب سيقول إذا خير أنا تبغى سرح يبلين خاتم كم زغما أنت نيركا كم زبهال زلوا سيقول أنت هاللي خاتم من قصة سمعت أنت هاللي خاء أي مثلاً نزقتوا إنه مثلاً نجن من على باش جن كبرني يسيقول أبتقوا كباب جن بوتان ترى خبر اللي قال ما لا تبل بقدر ما حد يصحى أن نيرن تايلو أبي أمري أم أيدون نبتشا كتكيد كله خايلو أنا حدا كتكيد كله بوتا حزل ليلو بوتا حزل لي صبوت بوتا حزل لي قال ما ليلو إلهم يصحون نيرهم تغون ميديا رئة أنت يا أخونا نقولكم دليل كيدكا أبزخونه بوتا خد حزلكا قال ما لا تحسب تغلي خازخونه تعيسى من تهالي قديم كان تخيدو برازر بتعيسى بايت دحنا بكريستوس إيسوس موتن تنسينا دحنا هاللويا ود أملاخي مويتلنا جنب كم عينت كنوتات كم زنبرنا متحف قدوس إبراهيم متحف انتاي كم زبلنا نرأيه عبراويان معرف كل توتر عسرت ربعة أيمون أنت بس يخم ببلناي كل تعسرت ربعة كم زيب لأن أنا أنت بس يخم بوعي قطر عسرت ربعة أها حكي نزري أبراهام علو أمبر أها الملاك ساير علو من أمه أشي وتمرد بدمن
حبوس بموتنا حيل موت أبيدو زحازة من أنت خسعر بموتوس نت حيل موت موت حيالي موت نزل عالم كاب እግዚአብሔር ይፈልካይ موت قليل ነገር ገርኩም ከይትሪው موت نአዳም نزل عالم كاب እግዚአብሔር ፈልይው ኢየሱስ ተዘይመጽ ነሩ نزل عالم ተፈልይ ተርፍ ነሩ ግን ክብርን ኢየሱስ ይሆን ሃሌሉያ ኢየሱስ ካብ ዘሐያል ዝበሃል ዘላለም ሞት አነ ሕጅብ ዘዓመት ክንገረኩም ከለኹ ምሳሌ ገረብ ዘዓቀብረ ነጊረኩም በር ሞት ሱጥራ አይኮንም ካልአይ ሞት ዝበሃል ከአሉ ሙታን ንባዕሎም በዓል ሲኦላት ዝበሃሉ ሁሎም ንባዕሎም ሙታታኖም ሂቦም ናብ ቀላይ ባሕሪኦም ክድርበ ይገናጽሕ ስለምንታይ ናብ ቀላይ ባሕር ዝድርበን ተልኩምኒ ሞት ዝበሃል ንዘላለም ከብቃዕ ስለ ዝግባ ሲኦል ማለት ናይ ሞት ቦታ ስለ ዝኾነ ናይ መቃብር ቦታ ስለ ዝኾነ ናይ ስቃይ ቦታ ስለ ዝኾነ ሲኦል ባዕላ ሙታን ዝበሃሉ ክትህብ ጀሚራ ኣብ መወዳእታ ፍርዲ ድሕራይ ባዕላ ሲኦልን ይብል መጽሓፍ ሙታታን ይብል መጽሐፍ ናብ ቀላይ ባሕር እንታይ ገበሩ ይብል ተደርበዩ ስለምንታይ ናይ መጨረሻ ሞት ንሐዋሩ ንኽስዓር ኦፍ ኮርስ በክርስቶስ ሞትን ትንሳኤን ንሕና ሞት ስዒርና ኢና ሞት ግን ገና ፍርዲ ጽበይሩ በዚህ ደረጃ ሞት ቀሊል ነገር አይኮንም ስለዚህ ካብዝ ሞት ይድሕንካ ዘሎ ኢየሱስ ሃሌሉያ ብዙሕ ሰብ ጴንጤ ዝበሃል ሃይማኖት ዝመርሕ ዘሎ እዩ ዝመስሎ ባይዘወይ በዚህ ደረጃ ሞት ካብ ዝበሃል ወጥመድን ሞት ካብ ዝበሃል ሓያል ገዛኢ ጨቋንን ከመይ ገይሩ ሓራ ከም ዝወፅእ እንኳን አይፈልጥን ክርስትና ከዓ በዚህ ደረጃ ተዘይተረዲናዮ ጣዕሚ የብሉ ንዓና ሃይማኖት እዩ ዝመስለና ጎይታ ሰናይ ስለዚ እንታይ ኢልና ክዛረብ ከሎ ቀፂልካ ዘለ ሓሳብ ረኣይ ኣይመኑ እሺ بموتو نتحايل موت أبيدو زحازو من تخسعر نسو خمانيو نسو مني بهان أيقر موكم موت أبيدو زحازة مني شمو ديابلوس لك سب كابك زيابير لك أخف الله خلو ناب ديابلوس إيدي آدم ديابلوس كأبيدو زول لغا عليك شرك قبرو خلو لغا أبيدو ديابلوس زول لغا موت بزقات أما هنقرأكم نايزل عالم موت نبعلو برسن كم زغنو تفلت لكم ديابلوس يبال ناي موت ملاخ يبال موت برسن the same بتبساسا لخا شيوت كا برسن موت أب موت إدو زلو موت لايف ستايل زغنو ديابلوس يبال هيوت لايف ستايل زغنو كا نزموتان كا هيوت زهب كا يسوس يبال ስለዚህ ኢየሱስ እንታይ ከም ዝገበረ ንዲያብሎስ ረአይዎ መጽሐፍ ክዛረብ ከሎ እሺ ነቶም ብፍርሃት ሞት ብዘሎ ዘመኖም ብምንታይ ተታሒዞም ዝነበሩ ክነግረኩም ዝኾነ ይኹን ሰብ ብክርስቶስ ዝተዘይኣሚኑ ብዘመኑ ሁሉ ብፍርሃት ባርነት ሞት ተኣሲሩ ዘሎ ኣለኹም ሳይ ብምንታይ እዮም ተኣሲሮም ዘለው ብፍርሃት ሞት እዮም ተኣሲሮም ዘለው ذاس واي بزعامات كنت نقرأ الله بحد سبك سمع زي دلي أوكي أنا يذكرني بعالم بزنور كل جزء بتعام زفرح إن زنبرة حدا حمام مغنيات حمام أنا بموت مساجر دلدل سلز هون مالت بينتوي حميم كان لها مالت بايزوي أبتقى خلو نايموت تسلال له أبزور يا خبرني تسلال بتاع خاله هو يرأي كله تسلال أكلوا تروح بيه خاصبح لو ما حامين كمالت ذا سواء أنا أبزنوركو بعالم أبزنوركو لزي ما عاتنا حمام عينتي نيرو شيء ويوتي مس نجيروكم يقعد بحجي سيد أنا مسيو ناي مجمر أنا حمام مفتن زجبر أن زنبرة بيته مكرة أنا إيه مثلاً زغون حمام ترى خيمانت نابسام حزوز مسي مثلاً زغون رأس حمام ديلك زغون بكتيريات بالك زغون فيروس تبلك زغون يغون حمام نابسام حزوي مس الحرايس كسر عليه ده نع قال مليل زم فتن اللي مثلاً ناي حمام مفتنا أنا إيه نيره بتعامل زجر من نيره ليه تيجي قصة نيره حنسا زغونة تسلم سبعي مسيو تدري ركتني حوي تدري ركتني تدري أخساري ركتني تدري بخار شيء بلن قال ماله برازرز زجر من خم مس جبرني متصبحيتو حوي أنت ركتني حوي حمد رين مهان كل خاطريكم منفسح عالم حق مهان نايموت ملأخ داري بس كل سقينا هالله خون كله موت يتجنن موت فرح النيل نحرا انت يقبر نيره جنزب سيب يقبر نيره جنزب وحسنته جنزب ينيرو
نالبات حيلني حمام كابل العقم حمام تقاطي مني بزين جنزبات زين كحكمي له مالتي أبانك بيت ورحاو زقمت أن جنزبات نير كبرني يسيخون قويتها مستقبلكم تايكم زخونا خنقراكم لك قويتها مستقبلكم ودياون وشت زنبر حاجو السلام قبل علي زنبر نايمت فرحات مستوسده برازر تولو تذكير نتقرشي اتقرشي لك ابي ازلا نخندي عمدا زتراقم كو قرشي وحسنته الى زقدقوان حكمنا زغل كو قرشي برازر ناي مجمريا سبنت زغبر كنا غوي خوتي يا خبرني يسغل اوطي معات نغير يخبلع جميره خدن جميره خبرني يسغل سلمنتاي تلكان نايمت فرحات كابل علي تسيرو بريز جاد يسوس قليل هوت هيكون اللي بنازل نورمال ነገር አይኮነን ገይሩልና ዘሎ ናይ ሞት ፍርሒ ካብ ልዕሊና ሰይርዎ ዘሎ ሃሌሉያ ክብር ንኢየሱስ ይሁን ሎሚ አማን ኮይኑ ዝፈርሕ ሰብ እንተ ደኣ ሃልዩ ንሞት ትፈርሕ አይኮነን ዘለካ ሞት ክፈርሐካ እዩ ዘሎ ንዓኻ ሞት ኣብዚ ግዜ እንደው ክመጽእ ከሎ እንተ ክትገብር መጽኢኻ ክትብሎ ዘለካ ሕጂ እንተ ወሰደካውን ግን እንተ ኸድካውን እግዚአብሔር በዓሊ ወሰደካ ዝኸልበር ሞት ናብ ሲር ሒዙካ ይከይድሎም ስለምንታይ እንተ ተባይልካ ሞት ካባኻ ተሰይሩ ሃሌሉያ ናይ ሞት ፍርሒ ናይ ሞት ሓይል ተወሲዲ تنسى أخويني يسوع تسي praise God أنا قد زجربت النقال انتهي تبل قال الله مسيركم رأي وقد إلى زل حساب بموت فرحات موت بزلوا زمانهم ببارن تتحيزهم زنبور خلاتهم يبل مو حرام انت خوتهم إلو انتهي خوتهم حرام praise God we are free حراوت إلى هنا هاللويا حرام انتي انت هقبرهم حرام انت خوصوم يلو نسو بو حبرهم بمنتي حبيروهم حبرهم زبل قالو زلو قال بتعم يزغرمني سلازي نتي حطيات حزبي منتي تعارقو بناي املاخ زبله دنغاصن امنون ليق كهان منتي خخون بخلو نتو حواتو خمسلوم تغبؤ بخلو اجك يسوس ناتنا ليق كهان طراي زي كونس قدمي ناب ليق كهنت اغلغل ناب سماي ناب سمايات ابو مسوات حيزو قدم مقرابو مجمريا اب كانداين اب كندخان ناتين ناتكان بوتا وسيدو خمسلنا نيرو ابي مسيلنا ابي حبيرنا اب مسكال كبرنا يسوس يكون نعنا مسيل يسوس مسكال ناتنا فرح شير غير يسوس مسكال ناتنا موت يسوس مسكال ناتنا حطيات كوينو يسوس مسكال ناتنا قطعه قطعي يسوس مسكال قليل ነገር ይመስላል ሐጂዚ قليل ነገር አይኮነና ተራ ነገር አይኮነና ኢየሱስ መስቀል ኢየሱስ ተሰቀለሉ መስቀል ላይ ሃይማኖት ሆነና ይቀል ጎይታ ሰናያ ዳህራይ ንሕና ከመይ ጌርና ድሒና እንተልኩም ሮሜ ምዕራፍ 10 ንኺድሞ ኢየሱስ ከም ዝሞተን ካብ ሙታት ከም ዝተሰአን ሰብሉ በአሚኑ በአፉ መስኪሩ ይድሕን ተባሂሉ ከም ዝተጻሓፈ ኢየሱስ ክርስቶስ ከም ዝሞተን ካብ ሙታት ከም ዝተሰአን ብምእማንና ጥራይ ናይ ዘለዓለም ህይወት ረኺብና ኣለና ሃሌሉያ زي أترايا لك هو زي أترايا يسوع كم زموته كم موت كم استساء سلزا أمن كتراي نايزل على موت علني yes of course مخنياتهم كو أدم كموت كله حزنا كموت كله كو كي تبلع خابز تبهالز سلزبل أتراي كويو مويتو كابتا بزبل على جيزة كم زموته نحنا خا كريستوس يس بزأمنا الله جيزة كابزلا على مدحينا هنا praise God إنستانتي موت إنستانت كم زخوانه هيوت إنستانتي إنستانتي هيوت إنستانتي salvation إنستانت مال تردكم على إنستانت مال قصبت هاوي إيو دحنتنا بقصبت بعين قصبت بنايك زيابير سرارها نزالوا على من دحنا خنت أفا أين خيل دقيمنا موت كنموت أين خيل سلمنتاي نسو كم زموتن كم استسئن دقيم موت كحزو خمزي كل إلو رومي معراف شديش كوزرش دشة شعات نحنا ونكمو مس كريستوس مويتنا مس كريستوس تسينا نزل على مسوخ النبر هاللويا praise God سكتوري لنا رومي معرف 10 زول حساكن رينا رومي معرف 10 خاب قطر 10 حمش تجمير زول حساكن رينا غينا انا زدليا قطر 10 شعات زلها اوف كورس كاب 9 تجميركم تزراربوا له تقول لهم نسخاتكم انا جن اتا قطري 10 شعات زلا حسابي نائمنة قالت بالقال الله نسخر رأينا سكبب اللي أيمن كما يوا قالتهم سناي زبسو كم داي تصبقي بالصحف أنت زي تلاخص كما يجرم صفوليو إيشي جناها سياسون قويتاي نمسكر من آمنوا نمسكرنا من آمنوا إيشي يبلي مو
امبارسي امنت كان مسمعيا مسمعون كقال كريستوس እሺ انا جنا كتودو ايسمعون يوم ابلالو እሺ كتودو አይሰምዑም ይብላለሁ ስለ እስራኤላውያን ይዛረብ ዘሎ ስለዚህ ተቀበልዎ ስለዚህ አመንዎ አይደሓኑን ይብለና መጽሐፍ ቅዱስ ንሕና ግን ከመይ ጌርና ከም ዝደሓና ንሕና አህዛብ ማለት እዩ አህዛብ ባቋራጽ መንገዲና ክርስቶስ ረኺብና ኣብ ሰማይ አቲና ዘለና ሃሌሉያ ሕገይ ንፈልጥ ወዲ ሕገይ ንፈልጥ መቅደሳይ ንፈልጥ መስዋዕተይ ንፈልጥ ስርዓታይ ንፈልጥ እስራኤላውያን ስቲል ብስርዓትን ብሕግን ኣለዉ ንሕና ግን ክብርን የሲኹን በቋራጽ መንገዲ አቋራጽ መንገድና መን እዩ ኢየሱስ ስለዚህ ተቀበልዎ ስለዚህ አመኑ ንሳቶም ግን አይደሓኑ ንሕና ከመይ ጌርና ኢና ድሒና ንዝብል ሕቶ ቶሎ ኢልኩም ኣብ ቁጽሪ 6 ጀሚራ ዘለ ሐሳብ ከም በልኩም እትካብ እምነት ዝመጽእ ጽድቅ ግና ዝብል ቃል ከምዚ ይብል ብልብኻ መን ናብ ሰማይ ክድይር እዩ ኣይትበል ሰማይ መን ርእይዎ ኣይትበል ካብ ሰማይ ዝወረደ ስለ ዘሎ እሺ እዚ ማለት ክርስቶስ ከውርዶ እዩ ማለት ክርስቶስ ካብ ሰማይ ወሪዱ ሰማይ ነጊሩናይ አጋጥሚኩም ፈለሰብ ሰማይ መን ርእይዎ ዝብለኩም ሰብ አጋጥሚኩም ፈልጂ ወይስ ዓጥራይ ዘጋጥምን ሰማይ ናይ ዘላለም ህይወት ኣብዚ ኮነን ዝምድሪ ኮነን ተሐቀኛ ህይወት ቀጻሊ ህይወት አሎ ገለ ክትብሎም ከለኹም እንታይ ኣም ዝብልኹም ሰማይ መን ርእይዎ ሪኢኻ ትፈልጥ ከይድካ ነርካ ይብልኻ ብራዘር ኣነ እንተ ዘይከድኩ እኳ ኣብኡ ዝነበረ ናባይ ዝመፀሎ መን ይበሃል ኢየሱስ ይበሃል ንየሱ ኣነ ይኣምኖ እየ ሃሌሉያ ምክንያቱ ኢየሱስ ሓቂ እዩ ክብር ንየሱስ ይኹን ካብ ሰማይ من كوردي أيتبل إيسو نمورار سلزخون دهري زلو حساب رأيو نغطل انتايلونا اتكاب امنا زمت صدقنا كم زيبل امو من ناب سماي كديبي أيتبل سوري شي كديب تبل على استاغلوا أيتبل الزمالة نكريستوس كوردو ايو ويس ناب مع مؤمن كورد ايو اون أيتبل ناب مع مؤمن كوردي خيتبل مغنياتو مع مؤمن رئيو أيتبل سيقول يلم سيقول زبال أيتبل سيقول زبال فرد زبال يلم أيتبل نزل عالم كاب زيارة فليخا من باري خيتبل سلامنتاي إيسوس نمورادي وريدي إيسوس هشي نغط الزمالة كريستوس كاموتات كوت أوي موت نير إيسوس نموت مقابر آتي نير إيسوس إيسوس كأخاب موتات تسي بايزوه نقرأكم موتان تنسائي يلن زبل سوات بحد حرايك نقرأكم انت دا أهل اليوم انتهي كم زبلهم زلوا تفضل لهم كريستوس يساي موتن كريستوس اي موتن ترايزي يكونس كريستوس ايت السائن يمزبلهم امنتنا خا اغنت خويناهم انت خويناها الى قدما يقرص ولا 10 15 سلازي قصيلو انتهي بلنا رايو እዚ ማለት ክርስቶስ ካሙታት ከውጾ ይምሰሎ ቁጥር 8 እንታይ ዳአኽን ብሪና እቲ ቃል ኣብ ኣፍካን ልብኻን ጥኻኻን እዩ እዚ ማለት እቲ ንሕና እንሰብኮ ቃል እምነት እዩ እቲ ንሕና እንሰብኮ እንታይ ዓይነት ቃል እምነት አይ ማለት እዩ ክርስቶስ ኢየሱስ ካሙታት ከምስተሰይ ቃል እምነት ባይዘው እንበር ቃል እምነት ብዛዕባ ማኪና ናይ ምእማን ቃል ማለት አይኮነን መኪና ምን الله በኢየሱስ ስም ኢልካ ቃል እምነት ሙጻ ማለት አይኮነን እሺ كم بزح يتبولون مكينا بزح منتون يتطيرنا ويتسنى تسبب كابز مدرخ نبر كله ناي تفترض أجاز بحالله نزل سر حساب يوهب زي سر حساب كاي يوهب زدليه كريستيانين تبلك زدليه بلسان كحيلنيا لسان انت هنا حيلنيا الله انت هونك زي تسرع انت هونك منم يلا تسرع انت هونك قالوا ذا سوي مصحف كله زي سر حي بالعمشيل هيكون عندي ويتسنى anyways ناي امنت قال زبلو زلو بزعبا لايف يزارب زلو كاب موت بزعبا ناي مدحان ناي امنت قال بامنت قال ينادحنا نحن انتهي بلنا تقال رايو وزرع عسرت حدا اتصحف بو زعمن زبل اي حفرني بلي امو سبلو بامينو يصدق سبلو بامينو انت يقبر بقى صغير يصدق سبلو بو سلا زعمنه አይ ሰይሉ ይጸደው ግን ታይሉ ታ አይነት እምነት ይዛአምኒ ሰይሉ እግዚአብሔር አምኖ ስለዘበለ አይጸደው ምክንያቱም እግዚአብሔር አምኖ ይዝብሉ ብዙ ሃይማኖተኛ ስለዘሉ ፈጣሪ አምኔ ስለዘበለ ሐረሰብ አይጸደው ፈጣሪም ዘአምንማ ሰይጣን ሆነ አለው ኮማ አይነት እምነት ዘሎ ሰብ ናይ ሰይጣን እምነት ዘሎ ይባል ናትና እምነት ግን ዘጽድቀና እምነት እንታይ እንተ ተባሂሉ ኢየሱስ ካሞ ታይኮይኒ እሺ
ዘጽድቕ እምነት ሃሌሉያ እንታይ ብለን ቀጽል ዘሎ ሓሳብ ራእዩ ስለዚ ታይ ዘጽድቐና እምነት ራእዩ በአፉ አሚኑ ይድህን ሰብ ልቡ አሚኑ ይጸድቕ በአፉ ተአሚኑ ይድህን እዩ ስለዚህ በአፍካ ይብልሞ ኢየሱስ ጎይታ ምዃኑ እንተ ነገርካ በልብኻ አምላክ ካብ ሙታት ከም ዘተስኦ ሃሌሉያ በልብኻ እንታይ አምላክ ካብ ሙታት ንክርስቶስ እንታይ ከም ዝገበሮ ከም ዘተስኦ እንታይ ኢልካ አምላክ ካብ ሙታት ከም ዘተስኦ እንተ አመንካ ኢሉ እንታ ትገብር ኢኻ ደካ ድሕንነትካ ኣብ ኢየሱስ ሞትን ትንሣኤን ውሽጢ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ከም ዝሞተን ከም ዝተስአን ጥርጣሬ ዘለዎም ሰባት ግን ተላዒሎም ነይሮም ኣብ መጽሓፍ ቅዱስ ተላዒሎም ነይሮም ጥራዝ ይኮነስ ሙታን ትንሣኤ ዝበሃል የለን ኢየሱስ ኣይሞተን ኣይተስአን እውን ዘድሊ ነገር እውን ኣይኮነን ሰብ ማለት ኣብ ዝምድር እዚ ክበልዕ ክሰቲ ክነብር ጥራይ ዘለዉ ዝብሉ ሰብቲ ኣብ ቆሮንጦስ ቤተክርስቲያን ኣብ ቆሮንጦስ ዘሎ ጽሑፍ ኣብ ኤፌሶን ተላዒሎም ነይሮም ኣብ ቆሮንጦስ ጽሓፉ ጽሑፍ ኣሎ ኣብ ኤፌሶን ተላዒሎም ዝነበሩ ሰበኽቲ ሰባት ነይሮም እዞም ሰባት እዚኦም ናይ ብዙሓት እምነት ገልቢጦም ዝብል ቃል ኣሎ ባይዘ ኣይገርመኩም ኣብ ጢሞቴዎስን ከምኡ ገይርዎ ናይ ብዙሓት እምነት ለካ ዝግልብጥ ትምህርቲ እንታይ ዝብል ትምህርቲ ክርስቶስ ኣይተስአን ትንሣኤ ዝበሃል የለን ቀሊል ነገር ክመስለኩም ይኽእል ኣነ ክዛረብ ከለኹ ቀሊል ነገር ከም ዘይኮነ ግን ኣነ ይፈልጦ እየ ክንዲ ሓደ ሰብ ገልቢጥነት ስለ ዝፈልጥ እምነት እየ ሃሌሉያ ንሓደ ወርሒ ዝኣክል ገልባዊጥን ይፈልጥ ብራዘር ሓደ ሰብ ሓደ ውልቀ ሰብ ትንሣኤ ዝበሃል የለን ኢሉ ምስ ሞትና እንታይ ኢና ክንከውን ኢለዮ ኣይፈልጥን ኢልኒ ኣላቅልህም ኢልኒ በምሓርኛ ትንሣኤ ዝበሃል የለን ተነስተሃኩ በቃ እዚ ትምህርቲ እዚ ሓደገኛ ትምህርቲ ሳልቬሽን ብጣዕሚ ክግልብጥ ዝኽእል ሓይል ኣለዎ ነዚ ዝኸውን ትምህርቲ መልሲ ዝኾነና ተሎ ኢና ናብ ቀዳማይ ቆሮንጦስ ንኸይድ እሞ ድሕንነትና ኣብ ናይ ክርስቶስ ሞትን ትንሣኤን እዩ እንተኾይኑ ክርስቶስ ኢየሱስ ከም ዘይሞተን ከም ዘይተስአን እንተ ደኣ ክሓስቡ ጀሚሮም ከንታይ ዓይነት ላይፍ ይነብሩ ሰባት እንተኢልኩምኒ ምድራውያን ይበሃሉ ብዛዕባ ናይ ምድሪ ህይወት ጥራይ እዮም ዝሓስቡ ኣነ ዝገርመኒ ክነግረኩም ብዛዕባ ናይ ምድሪ ህይወት ጥራይ ምሕሳቦም ዘይኮነ ምድራውያን ምዃኖም ጥራይ ዘይኮነ ብጣዕሚ ዝሕዝነኩም ሁኔታ እንታይ ከም ዝኾነ ክነግረኩም ኢቨን ስብከቶም እውን ምድራዊ ዝኾኑ ሓደ ሰብ ናይ ክርስቶስ ኢየሱስ ሞትን ትንሣኤን እንተ ደኣ ገዲፉ ኣብ ናይ ክርስቶስ ሞትን ትንሣኤን ፎከስ እንተዘይገይሩ ኣብ ክርስትና መሰረታዊ ዝኾነ ስሕተት ውሽጢ ይዛኣት ምክንያቱም ናይ ክርስትና መሰረቱ ሞትን ትንሣኤን ጥራይ ኪዱ ካልኦት ሃይማኖታት ምስ ሞትካ ክርስቶስ ከተስዐካ እዩ እንተልካ ኣያኣምነካ ክርስቶስ መጪ ክነጥቀና እዩ እንተልካ ኣያኣምነካ ስለ ራፕቸር እንኳን ስለ ንጥቀት ተፈልጡ ዲኹም ብዙሓት ሃይማኖታት ዘይኣምንኹም ዝኾኑ ንጥቀት ከም ዘለውን ኣይፈልጡ ሓደ ብጣዕሚ ፌመስ ዝኾነ ሃይማኖተኛ ሰብ ረኺበ ሓደ ግዜ ብዛዕባ ራፕቸሪንግ ነጊር እዮም ክራይስት ድንገት ካንደበት ክመፅእ ይኽእል ኢልዮ እንተ መፅኡ ኢልዮ ቶም ብኡ ዝኣምኑ ጥራይ ሒዝዎም ዝኸይድ ኢልዮ ቶም ዘይኣምኑ ሃይማኖት ይሃልዎም ዘይሃልዎም ብዘይገድስ ክወስዶም ኣይክእልን ኢልዮ ናበይ ዝወስዶም ኢልዮ ኢልኒ ናበይ ዝወስዶም ኢልኒ ስቲል ዩሲ ሪሊጅስ ሃይማኖተኛ እዩ ናበይ ከም ዝወሰድ እንኳን ኣይፈልጥን ንጥቀት ከም ዘሎ እንኳን ኣይፈልጥን ፎር ኤግዛምፕል ሎሚ ጎይታ ልክ ተዝመፅእ ነይሩ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ እቶም ቀዲሞም ዝሞቱ ቅዱሳን ንሕና ይንቅድሞምን ንሳቶም ኣቀዲሞም ብናይ ክርስቶስ ኢየሱስ ድምፂ እንተኸገብሩ እዮም ካብ ሙታት ክትስኡ እዮም ድሕሪ ንሕና ብሂወት ዘለና ከዓ እንታይ ክንከውን ኢና ብዓይኒ ቅፅበት ክንልወጥ ኢና ብዓይኒ ቅፅበት ተለዊጥና ከዓ ስጋና ናይ ክርስቶስ ኣካል ክኸውን ናይ ክርስቶስ ኣካል ኮይኑ ከዓ ምስኡ ንዘለኣለም ክንነብር ኢና ሃሌሉያ ሎሚ ተዝመፅእ ጎይታ ሎሚ ተዝመፅእ ጎይታ ንመን ዝወስዶ ንመን ዝኸይ ንመን ይኽልጠቕ መብዛሕትኦም ሰባት እንታይ እዮም ዝብሉ ዝተዳለወ ሰብ እዩ ዝንጠቕ ዝብሉ ሰባት ኣለው ቀዳማይ ነገር ከይትዳለው ድንገት ጎይታ ከም ሌባ እዩ ዝመፅእ ኢልና ሌባ ክመፅእ ኢልካ ከምዘይትዳሎ ተዳሊኻ ፀኒዕካ ከምዘይኮነ ዝወስድ ዝሰርቀካ ሌባ ሃንደበት ኢየሱስ ዝመፅእ ሃሌሉያ ሃንደበት ክመፅእ ከሎ ግን ብናትካ ስራሕ ብናትካ ምድላው ብናትካ ዝግጅት ዘይኮነስ ብክርስቶስ ብምእማንካ ጥራይ እዩ ዝነጥቀካ ሃሌሉያ ክትውሰድ ኢኻ መጽሓፍ ክዛረብ ከሎ ጎይታ እንተመፅእ ኢሉ ንሕና ብሂወት ዘለና ኩላትና እንታይ ክንገብር ኢና ኢሉ ክንነጠቕ ኢና ኣቀዲሞም ግን ዝትስኡ ኣለዉ እዚ ተዘይኣሚንናኸ ክርስቶስ ኣይተስአን እንተይልናኸ ትንሣኤ የለን እንተይልናኸ እምነትና ከንቱ እያ ኣቦታትና ሞይቶም ጠፊኦም እዮም ማለት እዩ ጳውሎስ እስከ ቆሮንጦስ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ዘሎ ኣሜዚንግ ዝኾነ ሓሳብ ክንዘራረበሉ ኢና እንታይ እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ናይ ክርስቶስ ኢየሱስ ሞትን ትንሣኤን ቀዳማይ ቆሮንጦስ
معرف عسرت حموشته قصري عسرت خلت تجميرو حلف إلى حسابات كنقرأكم زدلي مخنياتهم ناتنا ناي امنتنا مسرت ناي مصداقنا مسرت ناي مدحنا مسرت ناي كريستوس يسموتن تنسائل ስለዝኾነ سيريس بوتا إز باي ذا واي سنسيتيف بوتا إز بوتا زي دهراين تايب لنا قصر 10 خلته كريستوس كاب موتات كم كاب سبخ دعا كما إلهم إيوم حيالو خابخاتكم تنسائي موتات يلبون نزبلو زلو إذا استمرت زي باي ذا وين أب قرنطس مسيمبر مجمرة أب إفيسيون يتلعب أب إفيسيون كل عال كله خاب أولوس نتيمتيوس أب إفيسيون كتصنع دليل الله يلو سلام انتهي نايبو زحات من الزقلبطو فيمينيتوس زبهارن هيمينوس زبهار سبن አለው ሐደገኛ ሰባት ሐደገኛ መማህራን የነም ሰባዚው ናይ ክርስቶስ ኢየሱስ ሞትን ትንሳኤን ዝሓደ ሰባት የነም ሰባዚው ስለዚህ ንዖም አጌንስ ትገብሮም ክትጸንዕ ድንጊረካ ነይረ ኢሉ ዳህራይ ተሰባፊዑ ዝመርዚና ብዝመጽር አይው እንታይ ከም ዝብል ራእዩ እንታይ ይብል ክርስቶስ ካብ ሙታት ከም ዝተንስአ ካብ ስብኽ ደኣ ከመይ ኢሎም እዮም ሓያሎ ካባኻትኩም ትንሳኤ ሙታት የልቦን ዝብሉ ዘለው ትንሳኤ ሙታት የለን ዝብሉ ዘለው تنسأي موتات زيلبو ويكا زيلن تخوينو كريستوس دما ايتنسأن مالتي موتان تنسأي يلن انت يلكا كريستوس بخور خوين انت هيبلن مالت كاي كريستوس يسوس بخور خوين تسيئيو انت يلكا انت يتبلان لها مالتي دحري خاص تسأل له إخات بزلها بخور تسيئيو دحري تسأل له زلو قويتا سنة دحري انت هيبلنا تعمز قرمنا نقر سبكاتنا أول كانتو يا مالتي قطر عسرت سلسته تنسى متازيل بون تخوينو كريستوس دما يتنسى قطر عسرت